سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءِ ضلع خضدار ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن کتگ۔ آپریشن ءَ فتنہ الہندوستان ءِ چار ناشرکار جنگ بوتگ۔ I S P R ءِ ردا کاروائی بھارت ءِ ناشرکارانی موجودگی ءِ اطلاع ءِ سرا کنگ بوتگ۔ سیکیورٹی فورسز ءَ ناشرکارانی بنجل موثر انداز ءَ نشانگ جوڑ کتگ۔ تیوگیں ملک ءِ وڑا کوئٹہ ءَ ہوار بلوچستان ءَ چہ ہم افغان مہاجرین ءِ انخلا ءِ سیمی مرحلہ ءَ 30,000 مہاجرین وطن واتر شتگاں۔ حکومت پاکستان ءِ فیصلہ ءِ ردا تیوگیں ملک ءَ چہ درقانونی وڑا جہمنند افغان مہاجرین ءُ اے دگہ درملکیانی انخلا ءِ سیمی مرحلہ 1 ستمبر ءَ بندات بیتگ۔ اے مرحلہ ءَ درستیں رجسٹر ءُ در رجسٹر مہاجرین ءَ آہانی وطن واتر دیم دیگ بوگ ءَ انت۔ کوئٹہ ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ دیوان ءَ افغان مہاجرین ءِ انخلا ءُ قلعہ عبداللہ ءِ امن ءُ امان ءِ جاورحال ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ ءَ بریفنگ داتگ کہ صوبہ ءُ بنجاہی پالیسی ءِ ردا انخلا ءِ عمل یقینی جوڑ کنگ ءَ۔ اے درگت ءَ اقوام متحدہ ءِ ادارہ برائے مہاجرین ءَ چہ یکشلا رابطہ ءِ تہا انت۔ سروزیر ءَ کڈنی داتگ کہ انخلا ءِ نیام ءَ زالبول ءُ پیری کماش ءُ چکانی ہاسیں خیال ایر کنگ بہ بیت۔ جیکب آباد تحصیل ٹل ءِ کالج روڈ ءِ سرا دگ ءِ کنارہ ءَ اوشتاتگیں مسافر وین اناگت ءَ آس چست بوتگ۔ آس چست بوگ ءِ ویل ءَ پد تیوگیں وین سرجم ءَ تباہ بوتگ، جبکہ وین ءَ مسافر سوار نہ بوگ ءِ سبب ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ دفاعی معاہدہ ءَ چہ پاکستان حرمین شریفین ءِ تحفظ ءِ شراکت دار بوتگ۔ بنشون ءِ ردا اے معاہدہ ءِ تیاری تکمیل ءَ فیلڈ مارشل سید عاصم منیر ءِ کردار نمایاں۔ اے معاہدہ دوئیں ملکانی واستہ بازیں وہد ءَ چہ مہم فوجی کمک، مشترکہ مشق، دفاعی تعلقات ءِ یک باقاعدہ اسٹریٹجک شراکت داری مان۔ اے معاہدہ ءَ چہ پاک سعودی تعلقات نوکیں تاریخی باب بندات بوتگ۔ صدر استحکام پاکستان پارٹی ءَ عبدالعلیم خان تاریخی پاک سعودی دفاعی معاہدہ ءِ سرا راج ءَ مراد بات داتگ۔ عبدالعلیم خان ءَ گوشتگ، سعودی عرب ءَ چہ دفاعی معاہدہ ءِ طے بوگ پاکستان ءِ عسکری قابلیت ءِ اعتراف ءُ تاریخی سنگ میلے۔ فیلڈ مارشل عاصم منیر ءِ دفاعی معاہدہ ءِ اصل روح رواں انت۔ عبدالعلیم خان ءَ گوشتگ، لا الہ الا اللہ ءِ وارثانی نیام ءَ مشترکہ دفاعی حکمت عملی نوکیں دورے بندات کتگ۔ صدر مملکت آصف علی زرداری شنگھائی ءَ چہ ارومچی ءَ رستگ۔ صدر مملکت آصف علی زرداری، گورنر ایرکن ءُ نائب گورنر چن ءَ استقبال کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءِ تر ءُ تاب ارومچی ءَ چہ پاک چین دمگی کمک گیش تقویت رسیت۔ زانگ بہ بیت، صدر آصف علی زرداری وتی چین ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ چین ءِ شہر چنگدو پولیٹیکل بیورو ءِ رکن ءُ وزیر پبلسٹی ڈیپارٹمنٹ لی شو لی ءَ چہ گند ءُ نند ہم کتگ۔ اسسٹنٹ کمشنر تمپ محمد حنیف نورزئی ءَ آوار جنوکاں یلہ داتگ۔ زانگ بہ بیت، اے سی تمپ ءَ 4 جون ءَ پاکستان ءُ ایران ءِ سیمسری دمگ تمپ ءِ نزیک ءَ چہ آوار جنگ بوتگ۔ ہما موہ ءَ آئی ءِ کہول ہم آئی ءِ ہمراہ بوتگ۔ سلاہ بندیں مردماں آئی ءِ کہول یلہ داتگ۔ خضدار ءِ تحصیل زہری ءَ تراسانی کازوے ءِ جاہ ءَ زوردار تراک بوتگ۔ دمگی مردمانی گوشگ ءَ تراک ءَ دو راہگیر ءِ زالبول ءُ یک مردمے بیران بوتگ، جبکہ پنچ مردم ٹپی بوتگ۔ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان ءَ مالی ناہرہبندیانی انکشاف بوتگ۔ مالی سال 2021 ءُ 22 ءِ نیام ءَ بلوچستان ءَ چہ بنجاہی سرکار ءَ این ایف سی ایوارڈ ءِ درچ ءَ ارباں کلدار رستگ۔ ایشی ءِ سبب ءَ پہ وہد ءَ صوبائی سرکار ءِ پیروی نہ کنگ قرار دیگ بوتگ۔ دیوان ءَ اکاؤنٹس آفس ءُ نیشنل بینک ءِ نیام ءَ فرق بوتگ۔ 5 ارب کلدار ءِ منفی بیلنس، 85 کروڑ کلدار ردیں ادائیگی ءِ سرا ہم دلگرانی درشان کنگ بوتگ۔ کوئٹہ ءَ بے نظیر بھٹو شہید پل ءِ نزیک ءَ روڈ ءِ بندش ءِ سبب ءَ مہلوک بازیں جیڑہانی دیمپان انت، چریشی ءَ کلاکانی کلاک ٹریفک جام بوگ ءَ مکروچیں کار جوڑ بوتگ۔ وزیر اعظم دورہ سعودی عرب مکمل کتگ، مروچی برطانیہ ءَ روانگ بی، اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ شرکت ءَ 22 ستمبر ءَ امریکہ ءَ سر بی۔ مزن وزیر شہباز شریف لندن ءَ دو روچ قیام ءَ پد امریکہ ءَ رو، اودا صدر ٹرمپ ءَ گوں گند ءُ نند ہم گمان انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، سعودی ولی عہد محمد بن سلمان ءِ بصیرت ءُ ویژن ءَ مسلم دنیا ءِ نوکیں راہ پیش داشتگ ءُ گوشتگ کہ ولی عہد مسلم امہ ءِ سروکی ءَ کلیدی کرد ادا کنگ ءَ۔ مزن وزیر ءِ گند ءُ نند ءَ خطہ ءِ درپیش چیلنج ءُ باہمی تعاون ءِ سرا تفصیلی گپ ءُ تران کنگ بوتگ۔ اے موہ ءَ پاک سعودی اسٹریٹجک دفاعی معاہدہ ءَ پد دوئیں ملکانی سیادی یک نوکیں دور ءَ داخل بوتگ۔ پیسریگیں بنجاہی وزیر مشاہد حسین سید ءَ گوشتگ، پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ اسٹریٹجک باہمی دفاعی معاہدہ، SMDA، Bharat ءِ واستہ سرپرائز ثابت بوتگ۔ بھارت ءَ اے معاہدہ ءِ علم نہ بوتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، بھارت اسرائیل ءِ جارحیت ءِ پلہ مرزی کا، جبکہ پاکستان سعودی عرب ءِ دفاعی اتحاد اسرائیل ءِ ہژدری پریشان کاں۔ آئی ءَ گوشتگ، قطر ءِ سرا ارش ءَ پد امریکہ ءَ عرب ملکاں دھوکہ داتگ، چریشی ءِ آسرا اشانی واشنگٹن ءِ سرا اعتماد ہلاس بوتگ۔